وقتی کہ بی بی مریم تنہا کمرے توکا ات، فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا۔ گڑا ما اودا را دات وتی روحا را، یعنی کہ ما فرشتہ را انسانی شکل توکا شت و مریمی دیما ظاہر بوت۔ بی بی مریم بھی نزانت کہ ای فرشتہ ای، بلکہ آئی سمجھے انسانی منی کمرے توکا بارے کجا چی پترت۔ اچانک کمرے توکا تک یک مردین آدمی پترت۔ آئی دیما نمودار بو، آئی دیما ظاہر بوت۔ قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا۔ بی بی فرمانگا لگے، ما اللہ ءِ پناہ لوٹیں ترا چی، اگر تو نیکی انسانی ئے، اگر ترا خدا ءِ ترس است، اگر تو متقی و پرہیزگاری ئے، اگر ترا خوف خدا است، من پناہ لوٹیں اللہ ءِ ترا چی، ما اللہ ءِ پناہ لوٹیں ترا چی کہ تو منی دیما اتکگے، لہذا ما یعنی ترا نہ لوٹیں، گوشگ ءِ مقصد ہمیشی۔ تو پناہ لوٹگا انت، تو فرشتہ زانت کہ چوڑا نزانگا انت، اور یقیناً غیرت ٹکر یا چون ترا پسند کنگے تو ای کمرے توکا بیائے۔ قال انما انا رسول ربک، گوشتی من تی رب ءِ نیمگا چہ راہ داتگیں یک ایلچی ہوں، یک پرشتہ ہوں، تی رب ءِ راہ داتگیں من یک رسولی ہوں، یعنی تی ربا منا راہ داتا، من یک قاصدی ہوں۔ من یک فرشتہ ہی ہوں۔ لأہب لک غلاما زکیا، تاکہ من ترا بدیں یک پاک دامنی چکی بچکی، تاکہ من ترا اولادی بدیں۔ تو بی بی بالکل ای چیزا راضی نہ بوت۔ قالت أنى يكون لي غلام ولم يمسسني بشر ولم أك بغيا۔ چہ طور منا چک بی، چہ پیم منا چک بی، چہ وڑا منا چک بی؟ من نکاح ہم نہ کتا، منا بشرا دست نہ جتا، نہ من بدکار و دگہ غلطی، دگہ راہ و راہبندی نیوں، نہ کہ من دگہ دو چہ سات غلطی نیوں، چون منا چک بیت؟ اصول مطابق نکاح چہ بعد، یعنی کہ چک بیت۔ لہذا منی نکاح جند نہ بوتا۔ و نہ کہ من چوشینی ہوں کہ من بشر یا ٹچ کتا، چون من چک بی؟ یعنی ظاہر ہے کہ اصول گپا جنگا انت، قانونی گپا جنگا انت۔ لیکن وقتی کہ فرشتہ چارے بی بی انگا پریشان انت۔ قال كذلك، گوشتی ہمی پیما بغیر سور، بغیر ٹچ، بغیر مس بشر، ہمی پیم۔ قال ربك هو علي هين، تی ربا گوشتا کہ پہ من سک آسانے، تاکہ مئی گپا آئندہ دنیا واسطہ یک نشانی بھی بنائینی۔ ولنجعله آية للناس ورحمة منا، تاکہ گپ مئے نیمگا چی یک رحمتی بی بی، یک نشانی بی بی۔ وكان أمرا مقضيا، ای گپ فیصلہ کنیں گپی، آرڈر پاس بوتگاں، یعنی تو مننے یا نہ مننے، تو خوش ئے یا ناخوش ئے، تو راضی ئے راضی نہ، ہر صورت ای کار بیت۔ تو بی بی مریم قوم حوالہ چی، دنیا حوالہ چی، غیرت حوالہ چی، نام و ننگ حوالہ چی، ناموس حوالہ چی، بالکل یعنی کہ طبیعی طور پر راضی نیت۔ چہ یک بدنامی حساب ظاہر ہے۔ یہ وجنامی گپے نہ، حساب ظاہر ہے قوم دپا کے داری۔ تو بی بی ءَ را ہمے منی پریشانی است اتن کہ من چون دنیا ءَ را راضی کت کئیں، من چون دنیا ءَ را منائینت کت کئیں، چون دنیا ءَ را من وتی گپے سرا آورت کئیں، نوں آنا سمجھائیت کت کئیں۔ بلائیں سوالیہ جملہ۔ یک مطلب اشیں کہ نیاڑی واسطہ، یک سیاہ سری واسطہ، یک نشتگیرے واسطہ، یہ بلائیں پریشانی مسئلہ انت۔ اور آ لوگ بھی نبوت والا لوگ انت، پوری خاندان نبی والا خاندان۔ پورا یعنی کہ یک عزت و غیرت نشان، غیرت جھنڈا آنی لوگ سرا مک انت، تو بلائیں پریشانی ات، انتہائی غم گپ ات۔ لیکن فرشتہ چی گوشت؟ فرشتہ زن جبریل ات، گوشتی بس آرڈر پاس بوتگ انت، ای مسئلہ نو بیت، ہمیں پیم بوگی انت بس۔ تو بہرحال، یعنی کہ آئی ءَ یک افی کت، یک دمی جت، گوں ہمے دم ءِ جنگ ءِ گوما بی بی حاملہ بوت۔ آئی ءَ را مطلب اشیں کہ امیدداری بوت۔ وہ سک پریشان بوت، صاف ظاہر ات۔ تو قرآن یعنی عیسیٰ پیدائش بیان کنت۔ تو اللہ پاک فرمانی، فحملته فانتبذت به مکانا قصیا۔ وقتی کہ آرا حمل بوت، نوں وتی حمل ءِ واسطہ آئی ءَ مطلب چیریں جاگہ پٹت کہ من وضع حمل بکنیں، صاف ظاہر ہے۔ چیریں جاگہ، اندیمیں جاگہ، کس معلوم مبی، کس سہی مبی، تن تنہا انت۔ دنیا ءِ توکا کوئی بھی جنین آدم تقریباً ای وڑی موقع ضرور آئی ماتی، گواری، بلکی، تروزتکی، ناکوزتکی، حتیٰ کہ ہمسائگی، درآمدی، نرسی، چیزی لازم آئی گوما مددکار بیت، آرا ہیلپ کا، مدد کا، لیکن بی بی مریم تن تنہا یکا، سمجھتے نا؟ آ ای معاملے توکا پریشان ات کہ من چون وضع حمل بکیں، چون چکا پیداک بکیں۔ سمجھتے نا؟ زہگ دیستی چون بکیں، من چہ پیما یعنی وتی چکا پیداک بکیں۔ سکیں بلائیں پریشانیں ماحولے ات۔ تو اللہ پاک فرمانی، فأجاءها المخاض إلى جذع النخلة۔ ات یک مچی کنٹے کرا، جذع نخلہ یے کرا اتک، مچی کنٹے چیرا اتک۔ تو مچے کنٹے چیرا کہ اتک، گوشگا لگے وتی غم، وتی پریشانی را یک الفاظے توکا، یک جملے توکا بیان کو۔ یقین کن، اے جملہ مردمے دلا تراکینیت، چمانی ارساں ریچیت، چونیں بلائیں جملے، چونیں بلائیں گپے۔ قرآن ای گپارا بیان کت۔ قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا۔ گوشتی، دریگتی من چدو ساری مرتینتینوں، دریگتی من چدو ساری کلی بوتینوں، خلاص بوتینوں، من پیداک مبوتینتینوں، منی نام و نشان مبوتیں، منا بیال کتینش۔ دریگتی کہ ما ہما ٹیما ممرتینتینوں، مرچی منی وجود مبوتیں، منی نام و نشان مبوتیں۔ دریگتی کہ من ممرتینتینوں چدو ساری، اور منی نام و نشان و منی توار مبوتیں، منا ہر کسا بیال کتیں۔ ای غم انتہا، پریشانی توکا ای گپا جنگائیں۔ تو اللہ پاک فرمائنیت، آواز دات ما آیارا کہ پریشان مبو، ألا تحزني قد جعل ربك تحتك سريا، کہ اللہ تئی یعنی کہ جہلی نیمگا ہمانگو شیپا آپی تاچینت۔ اللہ پاک فرمانی، اودا تئی واسطہ ما آپی جاری کئیں اور تو ہمیں آپا چی مطلب اشی کہ بنوش اور ہمیں آپا چی استفادہ بکن۔ وهزي إليك بجذع النخلة، تو ہمیں کنٹا مچے بگر بسرین، کنٹا ژامبلین، کنٹا حرکت بدے، تکان بدے، ہمیں کنٹا بزور و بسرین، تساقط عليك رطبا جنيا، مچے سرا چی تازہ تازہ نا تئی واسطہ کپیت، تو کنٹا سرین نا ریچی تئی واسطہ۔ تو ای ٹیم آمین ٹیم بت، مچارا نا پرت۔ ما شما درو زانا، ما شما درو مچ والا، مارا معلوم ہے مچانی بارا۔ کجام مچے کہ دسمبر آرا نا پرو بیت، آ بھی دسمبر 25 تاریخ۔ ہر مچ جون، جولائی، اگست ہمیں مانی توکا آمین ٹیم بیت۔ اگست ماہ، سمجھتے نا، زیادہ زیادہ کا برو، ستمبر کمکے کا برو، بلے نائے ٹیم گرماگ انت۔ زمستان ہمیشہ دسمبر زمستان ماہ انت۔ انو ما شما گندگاں ہر یکی وشے کہ ما روچے سرا وتر بتاپی۔ انو بچار کجام روچ گوزگاں، دسمبر انو ماہ انت۔ گوشی بیا حضرت عیسیٰ دسمبر 25 تاریخ، اللہ پاک فرمانی آ مچا سرینگا نا رچگا انت۔ تو یقیناً عیسیٰ علیہ السلام پیدائش ہما یعنی کہ جون، جولائی، اگست ہما ماہ ہم بوتا۔ تو بی بی ءَ درچکارا کہ سرینت، اللہ پاک ہما سرینگے توکا طاقت مان کو نا رتک۔ تو اللہ پاک چی فرمائیت؟ فَكُلِي وَاشْرَبِي وَقَرِّي عَيْنًا، بورنا بنوشا پتی چمن سرد بکن۔ تو یعنی نائے توکا انچیں طاقت مان درد زہ واسطہ اشیا بورے، اللہ پاک آسانی سرا چکا پیدا کنت۔ یہ باز تکلیف بن چکے سرا میں نا نہ ورگے وجہ انت۔ مرچی دنیا نا یلہ دات، ورد ورا گلاب جامن و حلوہ و گوادری حلوہ و بری کجے حلوہ و شیرکنی و پدا برزا یک چائے میں چک و گردن بوت و بور شیرکنی چاہ و بور شوگر و نوں مخلوقات نائے ورگ یلہ دات۔ یقین کن تو نا ایر کن کس نہ وارت۔ مرچاں نائے ورگ زمانہ شت، کس را یعنی کہ نائے طلب نیست۔ حالانکہ نا تئی بلائیں طاقتی، قوتی، اشتگا چونے چونے وٹامن اللہ پاک مان کتا، بلے چی؟ ناقدر، قدر زر زرگر بداند، قدر جوہر جوہری۔ تو اللہ پاک فرمائنگا ایں تو بور، بور ہمیں نا، بنوش ہمیں آپ کہ ہمودا ما چمک جاری کت، بور۔ اور ای کارا بکن۔ نوں تو پریشان ئے کہ مردم منا گنداں چی گشاں؟ مردمانی بھی مسئلہ حل۔ فَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا، ترا ہرکا گندی چہ بشرا چی کسی باشد کہ ترا بگندی گوئی ننکا، فَقُولِي إِنِّي نَذَرْتُ لِلرَّحْمَنِ صَوْمًا فَلَنْ أُكَلِّمَ الْيَوْمَ إِنسِيًّا۔ کسی گپے جواب مدے، خاموشی اختیار بکن۔ ہمیں کہ تو بزاں روچگے گپ نہ جنگے، بالکل کسی گوما گپ مجن۔ ہچی بگو، مطلب اشارہ ءِ سرا کہ من روچگ اوں بس۔ یعنی گپ نہ جنگے، روچگ آ دورا بوتا۔ سجیں روچ کسا گپ نہ جتا۔ سجیں روچ کسا را گپ جنگے آرڈر نہ بوتا، گپ جنے روچگ پرشیت۔ تو اللہ پاک فرمانی بگو بس من قول کتا، من روچگ اوں، انی نذرت، من وتی قولا یعنی پورا کنگا اوں، اللہ واسطہ روچگ اوں، اشارہ سرا بلے من گپ بجن۔ کسی گوما گپ مجن۔ تو اللہ پاک فرمائنیت، فلن اکلم اليوم انسیا، کسی گوما گپ مجن، بیاری چی ہم گپ مجن، بھول کر ہم گپ مجن، ترا کار نہیں، تی سوال جواب میں کرا وت موجود انت۔ آ سوال کنا جواب میں وت دیاں۔ فأتت به قومها تحمله، چکی بڈانا یا دستکانت قوم نیمگا اتک۔ وتی چکی چو گون ات دستکانت قوم نیمگا اتک۔ ظاہر نوں لوگا ہم روگی انت۔ قوم دیما چہ گوزگی انت۔ لوگا سر بوگی انت۔ مخلوق درو پرت کنت۔ لٹا بجن زمین نہ کپی، درو چپ و چاگرد مریم را گیراوش کت۔ قالوا يا مريم لقد جئت شيئا فريا۔ گوشتی، او مریم، تو سکیں ہرابیں کارے، ہرابیں چیزے، ہرابیں فعلے کتا، سکیں غلطیں کارے تو کتا، سکیں خرابیں بدنامی کارے۔ نوں شگان جت۔ شگان جنوک ترا ہر وڑا وتی شگان ءَ جنت۔ تو ایشاں شگان جت۔ بی بی ءَ را شگان جت۔ پتے، براتے، مردمانی شگان جت۔ اور شگان جنگ چچو گرانے، ہما مردم زان کہ ارا شگان بلگیت۔ ترا کدی، کدی کسے شگان جتا گڑا ترا محسوس بی کہ شگان چیار گوشت۔ تو بی بی ءَ را شگان جنگ بوت۔ چی گوشگ بوت؟ یا اخت ہارون، او ہارونی گوار۔ ہارون پدا برات ات۔ سکیں غیرت ٹکری ات۔ یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا۔ او ہارونی گوار، تئی پت بھی چشیں مردمے نہ بوتا، تئی مات بھی چشیں انسانے نہ بوتا، تو کجا چی وڑینی بوتے؟ پت و مات و براتانی شگان لگت۔ تئی پت چشینی نہ بوتا، تئی مات ای پیمیں کردارے گی نہ بوتا۔ سمجھتے نا؟ تو مریم بنت عمران مرچی شگانانی چیرا انت، مرچی قوم للکانی چیرا انت، مرچی قوم آئی سرا لنکک چست کنگا انت۔ مرچی آئی غیرت و عزت سرا سوال اتکا، لیکن اللہ طرفا چہ حکمے کہ تو ہچ جواب مدے۔ قوم درو جستاں کہ ما ترا جستاں تو ہچ نہ گوشے۔ اللہ پاک فرمانی فاشارت الیہ، مریم ہمیں ننکے نیمگا اشارہ کت، شمے سوالن جواب ہمیں شمارا بدنت، شمے سوالن جواب ہمیں ننک شمارا دنت۔ تو قوم جندا وت اقراراً، یعنی ای گپارا جت۔ قالوا کیف نکلم من کان فی المہد صبیا۔ گوشتی، چون گپ جاں ہما طفل کہ تنگا ننکی، ای و ننکی چکی، ای و مہدے چکی انت، یعنی گوانزگی چکی، طفلی۔ ای شمے سوالانی جواب داں، سوالانی جواب تو بدے۔ وقتی کہ اشارہ کو چکے نیمگا، قوما کہ گپ وتی پورا کت، نوں اللہ پاک فرمانی تمیں ننکا گپ جت۔ یک روچی ننکا گپ جت۔ قال انی عبد اللہ، گوشتی ما اللہ ءِ بندہ اوں، نہ گوشتی ما اللہ ءِ چک اوں، نہ گوشتی ما اللہ ءِ فرزند اوں، انی ولد اللہ نہ گوشت، گوشتی ما اللہ ءِ بندہ اوں، ما اللہ ءِ مخلوقی اوں، اللہ منی خالق انت، اللہ منی مطلب اشیں کہ معبود انت۔ ما آئی عابد اوں، ما آئی عبادت کنوک اوں، آ منی خالق ایں، ما آئی مخلوق اوں۔ ہمیں ننک گوشگا انت، ننک جواب دیگا انت۔ گوشگا انت، آتانی الکتاب و جعلنی نبیا۔ اللہ منا کتاب داتا، یعنی نوکی دنتی، بلے انچو یقینے کہ ساری چہ گوشگا انت، اللہ منا کتاب داتا، یعنی اللہ منا انجیل داتا۔ اللہ منا نبی کتا، وجعلنی مبارکا اینما کنت، ما ہر جاگہ ببی منی پاد و قدم مبارک انت، و اوصانی بالصلاة والزکاة، اور منا نماز و زکات حکم دیگ بوتا، ما دمت حیا، تا من زندگ و ہمیں کارن کئیں، و برا بوالدتی، من وتی مات فرمان بردار، ولم یجعلنی جبارا شقیا، منا جبار و سخت و شقی نہ بنائینتا کہ من وتی ماتارا تکلیف بدیں، من وتی ماتارا بزگ بکیں، من وتی ماتارا یعنی کہ نافرمانی بکیں، جیسے کہ مرچی زمانے میں نوجوان چماں پچ بکناں بچاراں، رب کعبہ قسم انت، ماتانا جننت، لٹ دینت، ماتانا مطلب چے کجام وڑیں زا، کجام وڑیں دژنام دیاں۔ اللہ قسم، رب کعبہ قسم، منی کرا مات اتکگاں۔